እንኳ عاوز حكن خورات خدتلتي همين أخن حنا دخن همين نطعنا كل سلام دو نانكو عاوز حنا نا سلامنا فقري يقورلنا عدنا لسلام يقورو كازل بحال كل نجر زاوير أملاك كل نجر قريو سلام يقورلنا حنا لعدنا أتنا تسفى نقبر زاوير أملاك بعلو كل نجر نفاسي بسدو نعمين أخن حنا دخن همين نطعنا كل سلام دو بعل قامين نو عم يتحلف لخنو عند مدام دو عم إجازة دو همين نأخذ اسكي كل جزي بعل تمزقله الخفقنا بتعمي الخفق بعل تمزقله معلتي مالتي نا يا كلنا نقرك حل فيه جزاوي ربي ولا معلتي مسبيت سو عندنا نخبره حوقسنا تدستنا كاسدت مرسنا تطبق ودامت نحلف تمنيتنا يوم مالتيو إن لما عن تلت أدي كل دلي يابط إياك مسارات تأيخ من مالتيو أو خلت ميت كاري هندي كلاس عدي كسرح لو خمني مالتيو يو أو خلت ميتي كاري هم الدلخيو تسرح مخنياتهم لدلخيو مالتي هذي حد اللي الشاب سلست كلاس لسرح النوتي هم عقم خام مالتيو اللي الشاب سلست كلاس شاورش انت بيت النهو تانكر النهو مالتيو اي عقم انهني اندحر بالناقين او خلتي ميت كاريس كاو شدشتا كلاس يسرحيو مالتيو مسكش نبيتو شدشتا كلاس شاورش انت بيتي شوعيتو مالتيو سلازي حززي تصرت انه شدشتا كلاس عادي مالتيو شوعيتي شاورش انت بيتنا كش نبيت مالتيو عم خلتي ميت كاري كاوتا لتقاري بوتا جبات أبابيا مالتيو خلعي لله أسرار حفلة لي إنه أسرار حفلة لي مالتي كابوتا على لي فلا ليو بوتا حزي لو قلنا صفحات النو إنه نوح نوتي تبوتها سيفلا ليو حزي اللي شاب خوينو صالون الناقودا كأسرة بيستر الولي لسرح النوتي هام بوتو مالت هام بلانو تي جزامة جمرة تصرح لنا من زكي جابيتي بلان لو تصو مالتي من زكي جابيت لقعو بلان لو تسألنا من زكي جابيتي دامي إيش لنا خلنا يسكاب دلنا يو قفرنا نسرح عين خلي خلنا نقر مجمرة تسرح لنا مزاجي جاي تامصنا بوتانا مجمرة نالك كأمهندس همصنا بوتا بابي هم لخون دق أفولاوي هم دخون لمعراو دو لبسمين دو لاوي هم دخون تي دق أف كل نجر مهندس يدريلنا كمزاجي جايت همصنا مالتي باي هم دخون كل نجر بعلم يا لله مستي مهندس خوينو بعلم يا كسرحو مالتي إننا ولا قفح بوتات هالينا لا هم بلالنا نسرح دامي هم دليتنا أيخوننا مالتيو سلازي خلتم إيتكاريس كاوش دشتكلاس كسرحيو خلتم إيتكاري كأولك وسخ خليو ترف بوتا بوز حيد اللي نول ندحخوينا له كوسخ خليو أنا خلتم إيتكاري مالت تسبب أيخوني مالتيو قفحي خلتم إيتكاري مالتي بوتا أوس قفحي مالتيو ياو شدشتا كلاس نسرح نخلينا كشنا بيتي شاورش انت بيتي للنهو مالتيو هاي هم عامي قوري لسرح ندحنا لا 4 كلاس سرحنا تانكر نوت متاتي ناش انت بيت مالتيو حزي زمناو لمصنوتي تانكر ازل متات مالتيو السلالة أما أخل بك هم مروا نجر إلى خور مالتي بسمينتو لعلو يبدأ بسمينتو إلى لمت كاو نيو هم بك هم مروا إلى خور مالتي دقة يا تكبر الله تمول لممتأت إدامي بك أو جيب وشتوس أو وشتي بك هم مروا إلى خور مالتي بسمينتو لمتو مروا إلى خور السو هم صفحاتيو سلازي
200 ካሬ ብጣዕሚ ገፊሕ እዩ ልደለናዮ ዓዲ ዓቕሚ እንድሕር ሃልይና እስካብ 6 ክላስ ንሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ። 150 እንድሕር ኮይኑለ ያው እስካብ 4 ክላስ ምስ ሻወር ሽንት ቤት ምስ ታንከሩ ንሰርሕ ኢና ማለት እዩ ኣሕዋተይ። እና መጀመርያ ላይ ዓዲ ትሰርሕ ለና ምጥንቃቕ ለድልየልና ነገር እንሆ እስታዩ እቶም ሰራሕቲ ካብ በላሹ ስለ ዝኽእሉ መጀመርያ ብላን ምውፃእ ኣለና። ብላን ኣውፅና መዘጋጃ ቤት ማለት እዩ። ካብኡ መሃንዲስ ኣምፅና ግዴታ ነስተኻኽሎ ኣለና ቅድሚ ምጅማርና ማለት እዩ። ባዕሉ ለክዑ ሳሎን ባበይ ሃም ድኾን ቁርፋታት ባበይ ሃም ድኾን ገፁ ላበይ ሃም ድኾን እትና በሪ ግቢ ባበይ ሃም ድኾን ግዴታ መሃንዲስ እዩ ኩሉ ነገር ከስተኻኽለልና ልኽእል ማለት እዩ። እሽልካ ይኹን ይቆፍር ካል በዓል ሞያ ኣምፅኻ ዝስራሕ እቶም ሰብ ሞያ ካብቶም መሃንዲስ እዮም ኩሉ ነገር ዝርእዩ ማለት እዩ። ያው ኣሕና ከምዛ ጌርካ ስርሐልና ብልና ፎቶ ንልእኽ ንኽእል ኢና ለቶም ዝሰርሑ ማለት እዩ። ይኹን ዳ ምሳቶም ክሰርሕዎ እንድሕር ኮይኖም ግዴታ መሃንዲስ ከድሊ እዩ ማለት እዩ። መሃንዲስ ቦታ ቀያይሳ ባበይ ሃም ድኾነ ባበይ ሃም ድግበር ግዴታ መሃንዲስ ኩሉ ነገር ክርእዮ እንህዎ ማለት እዩ። ስለዚ ኣሕዋተይ ያው ብሕዚ ሰዓት ኩሉ ነገር ስለዝኸበረ ዳእሚ ኣስፋሕኻ ሰሪሕኻ ገዛ ምክራይ ኢለ ብጣዕሚ ዝሓዋሩ ክሓኩስ ይነብሩ። ግን ምስቲ ሕዚ ኩሉ ነገር ኩነታት ለንዎ ክባር ለሓደ ጃህያይ 130,000 እናተሸጠ ሓንቲ ስሚንቶ 2,000 ገደማ እናተሸጠ ሲ ብጣዕሚ ስለ ዝኸብድ ዳእሚ ቦታ እንድሕር ሃልይኩም ግፋሕ ኣቢልካ ሰሪሕኻ ኩሉ ነገር ድሓጉስ ልድሓር ማለት እዩ። እና ኣሕዋተይ ዘይመስል ያው እንድሕር ንሰርሕ ደልና 200 ካሬ ሰፊሕ ስለ ዝኾነ እስካብ 6 ክላስ 7 ክላስ ንሰርሕ ንኽእል ኢና ምስ ሻወሩ ሽንት ቤቱ ምስ ክሽነ ቤቱ ምስ ጊብኡ ማለት እዩ። ግን ኤሊ ሸብ ኣሰራርሓ ልበሃል እንሆ ሃምሰራቢ ስለለ ተርብሉ ዝስራሕ ለለ እኖት እዩ ማለት እዩ። እቲ ኣሰራርሓ ይፈላለዩ ኤሊ ሸብ ማለት ሓደ ሳሎንና ጓዳ ጓዳ ልንህዎ ማለት እዩ። ካብኡ ለለ ሓደ ሳሎን ሓደ ቁርፋ ይገበርና ለለ ሰርቪሱ ብዚ ተርናብሎ ንኽእል ኢና ማለት እዩ። እታ ሳሎንና እታ መደቀሲት ብሓደ ኮይነን ካብኡ ብዚ ለለ ሰራቪስ ንውስኽ ንኽእል ኢና ማለት እዩ። ናዚ ኤሊ ሸብ ይበሃል ፍንሽግ ይበሃል ማለት እዩ። ሓደ ሳሎን ሓደ ቁርፋ ይገብርካ ለለ እሽኻ ተራብኻ ሰራቪስ ምግባር ለ ይከኣል እዩ። በቃ ሃምቡላን እዩ በቃ ሃም ኣሰራርሓው ማለት እዩ። ኣሕዋተይ ማዕረይ እና እግዚአብሔር ኣምላክ ድሓሰብና የሳኽሐልና ኣብ ስደት ልንህና ብሰላም ልዓድና ይበለና። ዘውዳ ዓመት ዝለ ኣባያና መሐጎስና ይኹን ሁሉ ነገር